وامینانی لٹریسی ریٹ ءَ بچاراں، اسپیشلی بلوچستان توکا، گڑا 80% جنین تنا لٹریٹ ایں، وانندہ ایں۔ و باقی 82% مئے بلوچستان توکا لوگا نشتہ و تعلیم ءَ چہ دور۔ بلوچستان ءِ دگہ دمگانی وڑا تربت ءَ ہم مرچی 8 مارچ زالبولانی میان استمانی روچ جتا جتائیں گلانی چیردستی ءَ ایس پی او ملا فاضل ہال ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ اے مراگش ءَ ڈاکٹرز، آل پارٹیز، سول سوسائٹی و زند ءِ جتا جتائیں تک و پہنات ءِ مردم ادا اتکگاں، ساڑیاں گشتانک دیگ ءَ آں۔ ما اے روچ ءِ درگت ءَ و ما جست کنیں کہ پروگرام مرچی کیا داشتگ و زالبولانی بابت ءَ آیانی ہیال و لیکہ چی انت و زالبول کجام جیڑہاں گوں دچار انت، بیا اے دلگوش کنیں۔ اور وومن ڈے کہ استیں، رہنما فیملی پلاننگ ایسوسی ایشن آف پاکستان اور HRCP کہ استیں رائزنگ یوتھ، NRCP اور SPO، شاہین اکیڈمی ءِ نیمگا کہ استیں دارگ بوتا۔ من راشدہ عبدالصمد، پبلک ہیلتھ اسکول لچوی ڈپارٹمنٹ ءَ چہ تعلق داری۔ و من وومنز ڈے ءِ بارے متعلقہ ہمے گوشگ لوٹیں کہ وومنز ڈے جو کہ استیں 8 مارچ ءَ سیلیبریٹ کنگ بی، یک انٹرنیشنل ڈے جو کہ استیں ما اے روچ ءَ ہمے واسطہ سیلیبریٹ کناں، مارا وومنز آناں وتی سجویں حق و حقوق، رائٹس چیز برسنتی۔ انٹرنیشنل وومنز ڈے روچا ما پوریں عالمی سطح ءَ، پوریں میان استمانی ہر جاگہ کہ زالبول استیں، درستاں مبارکباد دیں کہ حقانی واسطہ آہانی بازیں چیزی آہانی حقانی دیگ بوتا۔ او اے وومن ڈے ءِ خاصیں مقصد اشیں کہ ما وومنانی کہ ہما ایشوز استاں ڈسٹرکٹ سطح ءَ، جینڈر بیسڈ وائلنس ءِ سرا، ریپروڈکٹیو ہیلتھ ءِ سرا، فیملی پلاننگ ءِ سرا، اسپیشلی کہ رہنما فیملی پلاننگ ءِ مقصد کہ استیں، فیملی پلاننگ اور ریپروڈکٹیو ہیلتھ ءِ، فیملی پلاننگ ءِ سرا کہ استیں ہما ٹوٹل اوورآل کہ ما پارٹیسپینٹ کہ استاں، میل یا فیمیل، او ایشان توکا اویرنس کہ استیں ریز کنگ کہ آ کمیونٹی ءَ برواں کہ استیں پدا ایشان پروموٹ بکناں تاکہ اویرنس کمیونٹی ءِ توکا بیت۔ ہیلتھ ءِ توکا جنینان انچو باز ایشو بوگا انت جو کہ استیں ویلیج ءَ تعلق داراں، آیانی توکا، آیانی علاقہ ءِ توکا انچو فیسلٹیز چیز نیستیں۔ اے آؤ مطلب کہ آیانا کمپلیکیشن کہ دیما کیت جو کہ استیں لیبر ءِ دوران خاص کر ما بچاراں آیانا مسئلہ کیت، آؤ دا چی آیانا مطلب ٹرانسفر کنگا ادا دیم دیگا توکا باز مسئلہ کیت جو کہ استیں ٹرانسپورٹ ءِ توکا گاڑی ءِ چیزیں مسئلہ بیتے تاکہ آ بیائیں اسپتال ءَ تو ملک ءِ توکا برساں شہر ءِ توکا آیانا باز آیانی ڈیتھ ہم کاز بوت کنتے۔ چیا آیانا اودا فرسٹ ایڈ دیگ بوت نہ کن، آیانی توکا چشیں آیانی علاقہ ءِ توکا چشیں سہولت نے کہ آ مریض ءَ فرسٹ کیئر بکناں، رندا شریں اسپتال ءَ دیم بدینتے۔ چاگرد جنین آدم و مردین آدم ءِ ہواری ءَ دیما شت کنت۔ چاگرد ءِ دیمروئی ءَ دوئینانی وتی کسبی و دودمانی ذمہ واری بنت۔ زالبول ءَ ہمینچو زانت و زانگ بدے کہ آ پد منتگی ءِ درائیں مجاں چہ در بیت۔ وھدے کہ بلوچ قوم ءِ تہا اے جنز ءَ دیمروئی کت، گڑا سرجمیں دیمروئی ءِ راہ و در وت پچ بنت۔ ایوکا بلوچ زالبول نہ، بلکہ سرجمیں بلوچستان دیمروئی کت کنت۔ عکس کش مہراب خالد وریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔